السلام علیکم ناظرین، میں ہوں حر فاطمہ اور آپ دیکھ رہے ہیں وائس آف مکران۔ تربت سے رپورٹ کر رہے ہیں نور شاہ نور۔ حلقہ پی بی 28 کیچ 4 سے کئی افراد نے نیشنل پارٹی اور سید احسان شاہ کی پارٹی سے استعفیٰ دے کر حاجی اکبر آسکانی کاروان میں شامل ہو گئے۔ شمولیت کرنے والوں میں گومازی تمپ سے واجہ حاصل خان نے اپنے خاندان سمیت نیشنل پارٹی سے استعفیٰ دے کر الحاج میر اکبر آسکانی کی قیادت پر اعتماد کا اظہار کر کے ان کے کاروان میں شامل ہونے کا اعلان کر دیا، جبکہ اللہ بت سے واجہ محمود، واجہ شیر جان نے اپنے عزیز و اقارب کے ہمراہ سید احسان شاہ کی پارٹی سے استعفیٰ دے کر الحاج میر اکبر آسکانی کی رہائش گاہ پر ان سے ملاقات کی اور ان کے کاروان میں باقاعدہ شمولیت کا اعلان کیا۔ نیشنل پارٹی سے راہیں جدا کرنے والے واجہ حاصل خان نے اس موقع پر کہا۔ نیشنل پارٹی جوڑ بیتا، ما نیشنل پارٹی واسطہ کار کتا، ما کہ استیں آ ہمدا گومازی توکا ہم کٹارینتا، ما گوں وتی فیملی ءَ گوں وتی حوالہ آئی نیمگا چہ مئے حاصل نہ بیتا۔ و آسکانی جند ءِ مئے ذاتی حوالہ، مئے خون ءِ، مئے وتی رشتہ ایں۔ ما ہمے لحاظ ءَ چہ واجہ نیمگا اتکگاں کہ واجہ مئے وتی است و نیست ایں۔ ما واجہ کرا شمولیت کتا۔ واجہ ما امید انشاءاللہ باز داراں۔ واجہ امید ما داراں کہ واجہ کارکردگی باز جاگہ انچیں ہستاں کہ آئی گوما مردمانی گوما گوں آئی معاہدہ بیتا، آئی وتی معاہدہ حاصل کتگاں، پورا کتگاں۔ ما چمی واسطہ چی واجہ مطمئن۔ گومازی تمپ سے واجہ شیر جان نے سید احسان شاہ کی پارٹی سے راہیں جدا کرنے کے بعد اپنے خیالات کا اظہار کرتے ہوئے کہا۔ نام شیر جان ایں، والد صاحب نام مراد علی ایں، اللہ آباد ءَ چہ تعلق دار ایں۔ چونکہ ما شاہ صاحب ءِ دیرینہ مردم بوتگاں، ما قدیم ءَ چہ شاہ صاحب ءِ ہمراہ داری کتا، 30 سال ءَ مئے سیاست گوں شاہ صاحب ءَ گوازینتا۔ چونکہ وقت ءِ تقاضا ہمیش ایں کہ مئے حلقہ چینج بوتا، حاجی صاحب مئے حلقہ ءِ نمائندگی کنگا ایں و ما لوٹاں ہمے وتی گوں فیملی ءَ وتی ہمراہاں گوں درسیناں گوں وتی ہرچی کہ مئے ہمسایگ و ہمراہ گوں وتی فیملی ءَ درسیناں گوں ما وتی حاجی صاحب ءِ گوں ہمراہ داری ءَ کناں، گوں آئی ءِ کاروان ءَ ما شمولیت اختیار کتا، گوں آئی ءِ کاروان ءَ گوں ما ہمگرنچ آں۔ اس موقع پر سابق صوبائی وزیر الحاج میر اکبر آسکانی نے نئے شمولیت کرنے والوں کا خیر مقدم کرتے ہوئے کہا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ما واجہ حاصل خان ءِ شکریہ ادا کناں، آ وتی خاندان اور وتی پارٹی اور وتی سنگت اور وتی عزیزانی گونا نیشنل پارٹی آئی تعلق بیتا، آئی ءَ منی سرا اعتبار کتا، گوں مئے کاروان ءَ شامل بیتا، آئی ءَ ہمے امید داشتا ما علاقہ ءِ واسطہ کار بکنیں اور علاقہ ءِ خیرخواہ ببیں، تو ما انشاءاللہ آئی ءَ مایوس نہ کنیں۔ اللہ تعالی مارا کامیاب بکنتیں۔ ما درستیں چیزاں ہما علاقہ ءِ ضرورت مطابق ءَ آنی بنیادی ضرورت ایں، مئے سرا فرض ایں، ہما نمائندگی ءَ ما لوٹیں شریں وڑا پورا کت بکنیں۔ علاقہ ءِ مردم ما یکیں نظر ءَ بچاریں، چونکہ حاصل خان ءِ پارٹی چائی چہ مایوس بوتگ۔ انشاءاللہ آیانی من توقع پورا کناں، آنی کاراں ما وتی انشاءاللہ تعالی کوششاں گونا مسئلہ آنی حل کناں۔ من واجہانی شکریہ ادا کناں، واجہ شیر جان، واجہ محمود، تو اے کماش واجہ وتی پارٹی گونا درست آتکاں، من درستاں ویلکم کناں، مئے کاروانا شامل بیتگاں، مئے ہمراہداری کننتیں۔ ما ہمے امید کنیں اللہ پاک تے وتی قوم اور قبیلہ گونا انشاءاللہ گوما گونا گوں۔ تو ما انشاءاللہ تعالی وتی علاقہ واسطہ مئے سوچ اور فکر ہمے چیزیں، ما وتی علاقہ واسطہ شریں کار بکنیں اور عوام خدمتا بکنیں گوں۔ مئے عوام ءِ نمائندگی ءَ شریں وڑ بکنیں۔ عوام ہم فرض ایں گوں عوام بچارے اودا علاقہ ءَ وتی ووٹ ہنچیں چیزے یک امانتے۔ ووٹ ءَ ہما مردم ءَ بداتیں، آئی ضمیر مطمئن بیتیں، آ نمائندگی ءَ شریں وڑے کت بکن گوں اور ایمانداری گونا اور عوام ءِ حق ءَ دات کت بکنت اور ایمانداری گونا آ اسکیم بنتے، نوکری بنتے، عوام سرا بہرے بکنتے۔ من درستاں پدا شکریہ ادا کناں، کماشانی، واجہانی، واجہ محمود شیر جان دگہ آئی ءِ مردمانی درستاں مشکوراں، ممنوناں، آنی سرا یقین کتا آتکا۔ من آیاں وشات کناں، دل گونا شان قبول کناں گوں، شان گونا ہمراہاں منی کاروان شامل بیتا، ما شما مبارک باد دیاں۔ اللہ تعالی ہمیشی دیما آسانی بکن اور مارا شمارا کامیاب بکن۔